ما نظر آباد نوکرا ڈیولپمنٹ سوسائٹی این ڈی ایس نیمگا چہ گروپ مئے اتکا، سعد خورشید برکت و زاہد عیسیٰ پارٹی مناب عمر ءِ سربراہی ءَ ادا واجہ آسکانی، اکبر آسکانی گوں ملاقات۔ مئے ہما بازار ءِ ہرچ مسئلہ ہستاں کہ نظر آباد اسکول ءِ، نظر آباد اسپتال ءِ، مئے جند ءِ این ڈی ایس ءِ کہ ادا باؤنڈری وال ءِ مسئلہ ہرچی ہستاں کہ اسکولانی، گرلز کالج اسکول کہ اپڈیٹ بوتا، پیسرا مڈل بوتا، نوں آئی مسئلہانی، یعنی ہرچ بازار ءِ مسئلہ ہستیں، ما واجہ کرا پیش کنیں، وہ تحریری ما لکھت کن درو۔ واجہ ما کمک کتگ آں، واجہ مولا صاحب مئے جند ءِ علاقہ ءِ، آئی ءَ ہوں منتوار ایں کہ مئے این ڈی ایس ءِ دو کمرہ ءَ لکھتی، بلے ما گوشیں کہ باؤنڈری وال بہ بی، مئے ہما زمین حفاظت بی۔ ما خاص ہمے واسطہ اتکگیں، ہما بازاری مسئلہ واسطہ، ما سجیں سنگت اتکگاں و انشاءاللہ شریں پیش رفتی بی۔ منتواراں نظر آباد ءِ تمامیں واجہ و عزیزانی، و واجہ نثار صاحب ایں، واجہ خورشید صاحب، واجہ مناب، عزیز دیدار صاحب، خاص کر نظر آباد ءِ معاملاتانی حوالہ ءَ اتکگاں اور ما وتی تجاویز ہم داتگاں کلب ءِ حوالہ ءَ۔ نوں ما ہمے سلسلہ ءَ ما انوں پدا ما رجسٹر کتا، انوں حکومت ءَ ما شتگیں رجسٹر کنائینتا، محنت کتا۔ نوں مارا سرکاری صورت ءَ چوشیں سپورٹ ءِ، چوشیں مدد ءِ، چیزے نی، باقاعدہ آئی ءَ کمرہ ہستیں، و آئی ءَ پنچگا بلائیں گراؤنڈے ہستیں۔ نوں ما ہمے سلسلہ ءَ اتکگیں کہ مئے زمین کہ ہستیں، انوں تو وت زانے کہ مئے علاقہ ہر جاگہے ءَ اے لینڈ مافیا ہستاں، زمین ءَ قبضہ کنگ ءَ، سرکاری زمین نے بی، وتی مخلوقات ءِ زمین نے بی۔ ما ہمے سلسلہ ءَ اتکیں کہ مئے زمین محفوظ بہ بی، کمرہ ہستاں، اے فیسلٹی توکا بہ بی۔ او مثلاً ادا مئے گونڈو ہستاں، اضافہ مارا اگاں کمرہ ءَ شما ما کچھ مدد لوٹیں کہ مارا کمرہ ءَ بدیے، او یا کلب ءِ مارا ضرورت ایں، او ایک پبلک لائبریری ہے، پرچہ کہ مئے ایک ادارہ ہے سماجی۔ ما نظر آباد چہ این ڈی ایس ءِ حوالہ ءَ سنگت مرچی کیچ ءَ اتکیں۔ واجہ مناب آسکانی صاحب ءِ کرا مارا آورت و ما وتی علاقہ ءِ ہما مسئلہ کہ گیشتر ما محسوس کتگ ات کہ گیشتر پیچیدہ تر اَنت، خاص کر ایجوکیشن، ہیلتھ، اسپورٹ و این ڈی ایس ءِ دراجیں مدتے ءَ کہ کار اوشتاتہ بوتگ و دوبارہ کہ ما کار بندات کتگ ات، ہمے سلسلہ ما واجہ ءَ مسئلہ شیئر کتاں و این ڈی ایس ءِ چار دیواری و کمرہ و کمیونٹی ہال، اسپتال ءِ مسئلہ، اسپتال ءِ چار دیواری، لیٹرین و اسکول ءِ جنجال، جنکوانی اسکول ءِ جنجال، اے درائیں مسئلہ ما واجہ گوں شیئر کتاں و واجہ مئے گوما شریں وڑے ءَ گپ و حال کت و مارا دلبڈی دات و مارا کسے ہمے امید انت کہ واجہ چیزے نہ چیزے بابت ءَ کنت و ہرچی کہ دیما بی ما گندیں انشاءاللہ۔ مئے ملاقات گوں اکبر آسکانی ءَ بوت۔ ما ہرچ کہ مئے بازار ءَ ہرچ مسئلہ ہستاں، ایجوکیشن ءِ، ہیلتھ ءِ، و مئے گوما باز کوآپریٹو کو، گوشی انشاءاللہ ما مسئلہ شمارا دوستاں حل کنگ ءِ کوشش کنیں۔ ہمے گپ کتا کہ منی دلائیں کہ ستک دل یا کہ ستک کاراں بکیں، بلے ہرچی حالات کاں کہ ما کت نہ کنیں۔ بلے انشاءاللہ ہرچی کہ مسئلہ گوشتگا، جیسا کہ مئے جندے این ڈی ایس ءِ مسئلہ ہستاں، گوشی انشاءاللہ ما باؤنڈری دیں یا کہ پبلک لائبریری دیں، اسکول ءِ مسئلہ گوشتگ کہ اسکول ٹیچر کم آں، گوشی ایسوسی ایشن انشاءاللہ دوستان ٹہینی۔ باز ملاقات وشی اندازے بوتا کہ یک گھنٹے تو ما سجیں مسئلہ ڈسکس کتا اور مارا مثبت سوچ دا انشاءاللہ کار میں۔